بی این پی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ ہلاف ناشرکاری کیس ءَ بی این پی ءِ مرکزی سینئر نائب صدر ءُ پیسرگیں صدر بلوچستان ہائی کورٹ ءِ بار ساجد ترین ایڈووکیٹ ءُ آئی ءِ نیمگ ءَ چہ آمید گس ءَ پیش بوتگ۔ آمید گس ءِ سماعت ءَ پد ساجد ترین ایڈووکیٹ ءَ میڈیا ءَ گوشتگ کہ مئے دھرنا ءَ وتکش ارشکار نشانگ جوڑ کنگ ءَ اتکگ۔ آئی ءِ مقدمہ ہم سردار اختر جان ءِ سرا درج کنگ بوتگ۔ اے نظام سرجم ءَ مذاق انت۔ کوئٹہ ءِ دمگ کلی کمالو گائے خان چوک ءِ نزیک ءَ ناشناسیں مردماں تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا مقتول ءِ پجار حاجی عثمان ولد محمد افضل قوم لہڑی سکینہ کلی چلتن ءِ نام ءَ چہ بوتگ۔ ملزماں تیرگواری کتگ ءُ تتکگ۔ لاش سول ہسپتال کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان انفارمیشن کمیشن ءَ مہلوک ءَ حق معلومات فراہمی ءِ واستہ کار بندات کتگ۔ محکمہ تعلقات عامہ ءِ ماڑی ءَ کمیشن کارگس ءِ بنہشت ایر کتگ۔ صوبائی سیکرٹری اطلاعات عمران خان ءِ ردا انفارمیشن کمیشن ءِ قیام صوبائی مہلوک ءِ واستہ سنگ میل انت۔ کمشنر بلوچستان انفارمیشن کمیشن عبدالشکور ءِ ردا حق معلومات عوام ءِ بنیادی حق انت۔ دریائے چناب ءَ خانکی ءِ جاہ ءَ برزیں درجہ ہار انت۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ ردا خانکی ءِ جاہ ءَ آپ ءِ مد 3,05,436 کیوسک ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ اخراج ہم 3,05,436 کیوسک انت۔ دریائے راوی ءَ بلکی ءِ جاہ ءَ برزیں درجہ ہار انت۔ پاک فوج ءَ سیالکوٹ، ناروال، گجرانوالہ ءُ ہیڈ خانکی ءَ ریسکیو آپریشن برجاہ انت۔ پنجاب ءِ ہاری دمگاں پاکستان فوج ءِ دستہ ریسکیو ءُ ریلیف آپریشن ءَ دزگٹ انت۔ پاکستان ءِ جوان متاثریناں ہیلی کاپٹر ءُ لانچانی وسیلگ ءَ محفوظ مقامات ءِ سرا منتقل کنگ بوتگ۔ ورناہاں گجرانوالہ ءُ ہیڈ خانکی ءَ ہم متاثرین سیلاب ءَ محفوظ جاہانی سرا سر کتگ۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ مروچی ءَ چہ ملک ءِ گیشتریں دمگاں مون سون ءِ نوکیں اسپیل ءَ چہ اثرمند بوگ ءِ گمان انت، چوشکہ الرٹ جاری شنگ کنگ بوتگ۔ این ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر، کیچ، پنجگور، خضدار، لسبیلہ، کلات ءَ 29 اگست ءَ بگر 1 سپتمبر ءَ داں ہور گواریت۔